النار ولي وحافظ وقائد وناصر حتى تسكن ورزقة ونتمت فيها طويلا يا رب محمد وعلى محمد واجل فرج وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد فرش ادادی قبولیت واسطے سارے صاحبان کھلے دل نال صلوات پڑھو جدا بڑا مجمع ایڈی بڑی صلوات ہونی چاہیے امام حسین علیہ السلام دا بہت خوبصورت مدح خان ملک امیر حسین جعفری صاحب اپنی مثال آپ میرے بعد ہی میں آپ ہی پڑھنا شفقت شاہ صاحب تشریف فرما ہے میرے دل چاہتا ہے سونی تے خوبصورت جی ڈیوٹی دے کے طالب دعا ہوں مگر سلوات انج پڑھو جی میں تہاڈا شہر مشہور ہے نا 9,00,000 آتے ہو یہ ہزار ہی نہ بڑھاؤ ہوں لکھا چ بڑھاؤ ایک سلوات اچھی آواز نہ نعرہ تکبیر سارے بولو میں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری عزت سادات صلوات ہو جاوے اللہم صلی اللہ محمد و آل محمد دعا ہے محمد و آل محمد تو اڈیاں ڈیوٹیاں قبول فرما میں مولا اس نگری نو اس دربار نو آباد و شاد رکھے بانیان مجلس دی مولا توفیقات اضافہ فرماوے علی بادشاہ دی عزت دار دیاں ساڑے توڑے تراضی ہوئیں جتنے مومن بیمار ہیں کافی سارے مومنات نے میرے ذمہ دعاواں لائیں میرے مولا انہوں جلد شفا دے جڑے بے اولاد ہیں مولا انہوں زندگی والے پتر عطا فرمائے آمین آکسو تو قبول ہو سی بھائی سب تو بڑی دعا ہے اس ویلے تائیں کوئی ادار داد دنیا تو نہ ٹرے جب تک بھینڈ براواں دا زوار نہ بن جائے امام زمانہ دا ظہور ہوئے سادات دے ویڑے آباد پنجابی دیاں دو لینا ان دے بعد ذکر پاک شروع اچھا جی نوکر نوکر ہاں جی میں بسم اللہ کر رہا میں پڑھ سکتا ہوں نوکر ہاں پنجی دا آئے بیٹھے ہو پوری مجلس لکھی پہ یہ پنجی دا ملانگ جی تو میں ہمیشہ دربارہ دے پھدے ہوں اچھا بسم اللہ کر رہا ہوں ایک سلوات اچھی آواز اللہ واقعی گرمی زیادہ ہے مگر سلوات پڑھ سو تو ایسی چل ویسی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمأوى هدينا الصلاة والسلام على سيد الأنبياء وال مرسلین شفیل مذنبین ابل کا اسم محمد سارے صلوات شامل ہو بھائی والا وسیع و وزیرہ خلیفہ اتہی و ابن امی و بابا و رسائے علمہی
אל מלאבלי אין אבלאו חרין יא סובדין קאדל הורל מג'לין סדיק אכבר פארוק אדם אמירל מומנין סוני ג'י סלוואט פר چلو مومن ناراض نہ ہو جاویں مومن ناراض ہو نے تو بعد اساں کے کھٹیا انشاءاللہ حسین دی زخمی ماں تیرے تے راضی ہو سکھ دیاں ٹر گئیاں محمد دیاں دیاں جڑے پرسے دی نیت تے بیٹھو سیدا تہاڈا مہمان آ میں مکانی بن کے کوشش کرے سا کوئی ادا دار خالی نہ جاوے آخ جانے تے ملکہ شام آخ جانے تے 18 براون دی بے وارث بہن جڑا ہائے نہیں کر سکدا ہون ضرور کرے سی آخ جانے تے او مستور جانے جے کو پورے عرب وچ قبر دی جا رہی ہے آیا نوال بارا ایک واری آکھو ہائے حسین بارا چمن تیری آت دا میں زامن کائنات قربان کر چھوڑا میں دیاں قربان کر چھوڑا ہوئے شیعہ تو ہائے نہ کرے ارمان کھاؤ گئے بطول دادیاں دے آدھی رہی ہے ویرو میں مدینے علی زینب حوالا دیے کمینے لوگ بین پردہ دا رہی وے میڈا امادہ ہوڑا کھنا ہے حسین بی بی آدھی حسین میں غازی دی بینا صدقے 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 پھونکا مار کرو نہیں کرو نو کرا میں بسم اللہ کرا ہاتھ نہ بنے کرو میں تابع دار ہوں چوکھی دیر لگی ہے یار آدھی رہی ویر بدماش لوگیں بی بی آدھی پردہ دارا جڑے ویلے دا لتھا ہے میں باغی دی بین آواز آدھی مانگ دعا شالا بین مار ونجی صدقے ہم ماتمیوں کوشش کی تھی کرو نو گنا بابا میں ہزار بار یاد کھاں پیر شفقت شاہ ہر بندہ روندا پے مولا تن ہور بخت لاوے سیدہ جھولی چائی کھڑا دعا پہ منگنا مولا تن شام گھن ونجے اکھا نالو بازار ویکھے جنا دیوارا تمورا کے برکے منگ دی رہی جتے آدھی رہی ہے پڑھ قرآن بھیڑ ود دی وین دی اکھا نالو بازار ویکھے جتے بے کے ٹر دی رہی جتے آدھی رہی ہے مر گئی ہو شاباش رولو بھائی رولو رولو تیریاں دیاں دے برکے سلامت ہوئیں جڑے ہائے بیٹھے کریں گے نوکر ہاں نوکر ملا نوکر نوکر ہاں میں نے ویکھی جگر سنبھال پڑھ دا پیا خاطش مرنے لکھیا
حاکم اسا کیتے ظلم اخیر اسا وچ کر بل دے مارے ہن بھیڑا دے سامنے سامنے ویر صدکے جاواں میں ویکھی میں ویکھی نہ رہو حسین ظالم دا کل 70 قدم تے او بھیڑ آئی ہے کر چھڑی آئی خنجر دے ایٹھ شبی ہر ضرب تے مار کے رکدا ہم صدقے میری منت کرے ہمشی رولو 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 کل 70 قدم تے پھیڑ آئی ہائی خنجر دے ایٹھ سبی ہر ضرب تے مار رکدا ہم میری منت کرے صدیوں ہو گئی ہیں دربار دی مجلس سے میرے دل چاہتا کوئی عزادار خالی نہ جاوے مسلمان ادھر شیعہ رومن میں سیدہ ماتمیاں زوارا ایک گل پوچھنا چاہنا ہر مذہب دا او قانونی او ہے سوسے تاریخ گواہی دیندی چڑی باوے جتنی مجرم مستور ہوئے نہیں ہاتھ وچ رسیاں رولا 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 آدھا پیا کیڑا جرم حسین دی بھیڑ دا ہاں کر لینا رہیے شام چ پتھا علی دیا دیا تھوڑے ترا دی ہوں جی کر کیڑا جرم شبیر دی پھیڑ دا رہی شام چ پتھر میرے بیٹا کرنٹ آندا پیسے رول موئی شام آیا گھولی شام دیر تے حسین حسین کریں میں لگتا تسا تھک گئے ہو بھائی لمبی مجلس نہیں پڑھنی مقصد ہوندا ہے پرسا ہر بندہ روندا پے میں ویکھنا ہے ترے ڈی شام دبارو کھڑی دے مٹی دے پھرا دا نام لکھ بوے آکھیا حسین میں تیرے یتیم کن گن ونیا سجدے رہ بازار میں کل مجلس پڑھی ہے بصیر پور عزت حسین دی قسم میں اگا پڑھ ہی نہیں سکا جڑے سید بیٹھے میں معافی دی وے جملے اوکھن بازار سج گئے دربار لگ گئے مجمع کٹھے ہو گئے شمر حرام زاد آکھو بے شمار یزید دے کول آیا کو بے شمار ظالم دے کے دا ظالم بازار سج گئے نی دربار لگ گئے نی مجمع کٹھے ہو گئے شراب چل دی پئی آئی ہن دسا زہرا دیا دھیاں نو کیڑے رنگ چ مگاونا اے کمینہ ہسیا ہے سیما دے پاس رہ کے دا اگے سار ہوئے نا میں باغی ہوں ماتم کرنا
پیچھے قیدی باتر کی مارو پتھر سادات ہائے رولو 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 مارو پتھر سادات نو کر گئی ہے تے عباس دی موت غریب ظالما دا جرنیل عباس دا سار ہووے زینب دے عین قریب آنکھیں ویکھ کے غازی صدقے تیری اپنی قسمت میرا اپنا بھین نصیب صدقے بنا اتائیں چھڑیں دب بیاں اتنی میرے چھمت نو کر میرے بچیا ایک اور بان سنا دے ماں اے اجازت آئے تو تقریباً سان 94-95 دی گل میں ایک کراچی بند پڑے آئی تے بہت سونی مکان ہوئی مقصد یہ نہیں جو میرے تے مکنی ہے میرے بعد ہی بادشاہ جا کر بیٹھے شام دے نجس ماحول علی دی دھی دا پہلا قدم آیا آدی رہی ہے سجا دکھی بند نہ کر میں ٹردی پیاں آئے اللہ گواہ ہے پہلا چوک دوجا چوک میری ماما بھیڑا پردے چاہی ہوئی ہیں جڑے صاحب اولاد بیٹھے ہو جنہ دیا 4 سال دیا دیا ہیں جدا تریجا چوک آیا ہے سکینہ ٹردی ٹردی پھوپی دے کول آئیے انجے نکے نکے آتمان کے دی اما ساتھ دس آئیو شامے جدا سکینہ آکے آئیو شامے علی دی دھی جھڑ پئیے معصومہ دے پاسے دے کیا دیے کیوں میں کنو والو والا پوچھ دی ہے سوچے اگے میں کڑا شام میں چے آئی جی میں میرو لی بازارا بچے اینج رولر نہ کہہ دیا جی کرا جی میں میرو لی سائی کر لو بھائی چھوڑیں دا پہ میرے بیٹا بار بار کرنٹ آ رہا ہے تھوڑی کنٹرول کرے میں نے دیکھو چھوڑ دیتا اتھے آ کھڑی جتھے آون دے لائک دین آئی بدماش کرسیاں تے بیٹھے ہو اندھارا دیا نو دیا چپ کر تے کھڑی میں صدقے بنا قاتل انعامات رس دے پائن مقتول دیاں بھیڑا دیاں چپ کر کے دے دیاں کھڑیاں تیرا کوئی پتھر دا دے لے میں ڈوڑے کھنے ہو سائن جلے روڑا ہے بیٹھے ہو ایک حرامی اگا بدا ہے یزید پاسے دے کیا دا منو زیادہ انعام دے میں کم بڑا کیتا ہے ظالم دا انعام جو زیادہ مہینہ ہے کم کیڑا کیتا ہی ایک کتا ہسے آئے شرابی دے پاسے دے کیا دا میں لٹیا دا آج کوئی بیٹھا دیا لا حسین دی دیدہ میں کدے نام زیادی کرا میرے ظلم نویک کہ رات رو رائے تے شبیر دا پتر سجادے شرابی آدھا کم کیڑا کیتا ہی اے کمینہ دے کے آدھا میں نیزہ مارے آئے او فضا نو
حضرت محترم تشریف رکھیں اہم سید ذریت عمران شرازی صاحب, تو اب آپ کے سامنے سید شفقت حسین شفقت افچانانہ صداد, ان کے بعد ذاکر غلام عباس کندیانی, اعلان سماعت فرما لو. مورخہ 19 سفر ازا خانہ آباد شہر علی امام بارگاہ شاہ کور دے اندر مجلس ادا ہو رہی ہے, جس دے اندر شفقت رضا شفقت, علامہ قمر عباس منجائے, ذاکر یاسر رضا جنڈوی, ذاکر زین ساجد رکن, سید گلشن شہزاد بخاری.